اچھا، سوشل میڈیا تے کافی ݙینہاں دا ہک رولا مچا پیا ہے کہ اقرار الحسن نے خطیب کوں بے نقاب کر ݙتے، فلاں نے فلاں کوں بے نقاب کر ݙتے، فلاں نے فلاں کوں بے نقاب کر ݙتے۔ جݙݨ نکا پیر وائرل تھیا ہئی، ویلے منڈے دی وجہ توں وائرل تھیا ہئی، تے میکوں سارا پتے، سارے انٹرویوز کراوݨ والا میں ہونا ہامی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں اویس لاشاری تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل کیڑھا؟ ݙسے؟ اویس لاشاری ولاگ۔ 7:15 the time تھیندا پیا تے ہݨ میں ویندا پیاں ہیڈ ویرڑی تے جاوید بھائی کوں چوک تے بس توں چڑھاوݨا ہے، اے ویندے پئن گھر۔ تے ہݨ سفر دے وچ ہیں، دعا کریسو اللہ خیر کرے۔ تے اڄ دی ساری روٹین تہاݙے نال شیئر کرݨ والے ہیں۔ اڄ دا ولاگ سٹارٹ کروں پئے، سارے چینل کوں سبسکرائب کر گھنو تے شروع کرنے ہیں ویڈیو۔ ہݨ 9 وڄݨ والی 10 منٹ پئن تھئے تے میں اتھاں پہنچا کھڑاں ہیڈ ویرڑی کول نا، سدھا ایں پاسے نا، چڑھدے پاسے روڈ ویندا پیو، روڈ سدھا گھن کے آ ڳیاں۔ ہݨ اڳوں روڈ مک ڳئے تے کچے چ لہہ کے ویندا پیاں۔ اے چیک کرو۔ اصل میں آیا اتھاں ہی ہم، ہک ساݙا اپݨا قوم دا لشاری ہے، او ہے جراح اٹھاں دا۔ تے اوکوں چاوݨ آیا، ساݙی ݙاچی تھوڑی بیمار کھڑی ہے نا، تے وت اوکوں چاوݨ آیا تے اوندا علاج شلاج کریسی۔ تے ہݨ اوکوں چا کے وت وینے، اوندے نال رابطہ وی کیتا، میں آکھیا سدھا لڳا، میں اڳوں کھڑا تھیا۔ تاں ہݨ اے سدھا روڈ گھن کے ونڄݨے، اڳوں پتہ نہیں کتنا سفر ہے، اوندے بعد او سامݨے کھڑے تھئے، اوکوں چا کے ولدے واپس ولے آندے۔ ہر پاسوں وݙے وݙے ٹٻن، تے چاچے کوں کال کرے، چاچا رنج مار تے ولا دی لا تے ولا۔ میں ہݨ وداں ڳلیندا، یقین کرو، فل تھک چکا ٹٻیاں چ پیر مار مار کے۔ ایݙے چیک کرو۔ اے کم وی کرݨے پونے ہوندے نے۔ جیڑھے چوک توں مڑاں میں ولدا اونہی جاہ تے آ کھڑاں۔ اے ݙیکھو، پہلے توں سدھا ایویں ڳیاں، او اتھاں ونڄ کے میں کال میں کیتی، انہاں آکھیا واپس آ، وتی توں سدھا آیا، وتی سدھا لڳا ڳیاں۔ ہݨ دوبارہ انہاں کال کرن، کوئی راہ سدھا پچھدا۔ میں تاں رل ڳیا ہوں یار۔ میں تاں ولدا اونہی روڈ تے آ ڳیا، میکوں تاں نہیں راہ لبھا ول۔ او جیڑھے او تساں آکھا نہیں بھئی ابھے پاسے لہہ آ کݨک دے نال۔ میں اتھاں ہی کھڑا تھیا۔ جا۔ او اتے جیڑھے ٹٻے تے کھڑے ہن مکان؟ جا، جا۔ اچھا، او سدھا ولدا واپس لڳا ہو نہیں؟ پکی توں سدھا لتھاں، وݙے ٹٻے ہن، انہاں دے وچوں لنگھ کے تے کوئی کݨک دے ابھے والے پاسے آیا کھڑاں۔ چلو میں آندا پیا، اتھیں مکاناں کول آندا پیا۔ ٹھیک، ٹھیک۔ جتھوں 3 کلومیٹر پہلے آیا میں، ولدا میکوں ہݨ اتھائیں ونڄݨا پوسی، چاچا اتھائیں آندا پئے۔ تے اڄ ایویں سمجھو فل ذلالت پروگرام ہے میݙے نال، کیونکہ میݙے کیتے جاہ نویں ہے، علاقہ نواں ہے، تے ول ہر پاسوں ٹٻن، بندے دا ذہن گھم ویندے۔ او سامݨے مکان ہن تے میں ایں جاہ تے ونڄ کے نہ پر اڳوں اتھاں کھڑا رہ ڳیا، اتھوں واپس آیا۔ ہݨ واپس ولدا اتھاں ہی آیا کھڑاں۔ جے تک او چاچے ہوݨی پہنچدن، او تک میں لتاں تھوڑی سدھے کر گھناں۔ اینوں اے ٹٻا چیک کرو، کیݙا وݙا ٹٻا ہے، اوئے ہوئے ہوئے۔ اینوں آواز ہے تاں صحیح کہیں پاسوں۔ سامݨے چاچا ویندا پئے، جیکوں میں چاوݨ آیا میں، تے ولدا اساں راہ بھل ڳئے۔ اتھاں آ کے اساں رک ڳئے، ہݨ اتھوں واپس ویندے پئے، اتوں ول کے وت دوبارہ اوں پاسے ونڄ چڑھسوں۔ اڄ تاں دیہاڑی وچ مجھے کہ بندہ راہ بھلدا ہووے تے میں ودا بھل۔ ایݙے سامݨے انہاں کھالا ہے، کھائی ہے۔ ہائے ہائے ہائے، جلدی جلدی۔ آخر راہ ڳول کیتا سے۔ ہݨ اے ویندے پئے، اتھوں سدھا اڳوں نہر ہے، نہر تے چڑھو ویسوں۔ جمپ لڳے تاں چاچے دی پڳ ڈھہ ڳئی، چاچا چاوݨ ویندا پئے، او ݙیکھو۔ اساں سویر دا آیا ای مونگرے پٹݨ، ایہو کجھ مونگرے پٹے نے۔ واہ بخت، اے ٻیٹھے۔ روزہ ہے؟ کیوں؟ بخار تھی ڳیا۔ راتی بخار تھی ڳیا؟ پہلے بخار آئی، کل ول کھنگ بخار تھی ڳیا۔ اچھا۔ نماز ہی نہیں پڑھی۔ ول روزہ نہیں رکھا؟ اڄ نہیں۔ تیکوں روزہ ہے؟ میں کہ سویرے رکھساں ول۔ علی کوں روزہ، شمروز تیکوں روزہ ہے؟ روزہ تروڑی کھڑا۔ کون؟ اے مونگرا کھا کے۔ کیویں؟ سچو؟ اے ݙیکھو، اچھا، نشان۔ اچھا، چکے دی، اٹھی، اٹھی، چلو مونگرے پٹو۔ اٹھ، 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 اٹھ۔ روزے نال تنگ نہ کر ساکوں، بھڄ۔ تھکا ٻیٹھا روزہ۔ پٹو، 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 پٹو۔ میں روزہ ہے، میں تھکا ٻیٹھا۔ جھوٹ مریندا پئے ماہ رمضان وچ۔ ہاں۔ کیویں؟ ایویں۔ اور تے ݙکھا۔ نہیں جی، اے والے پٹڑن۔ تے میکوں تاں اے ہتھ آئے نے پٹے۔ میں علی اڳے ٹوک بالٹی ہوری کر۔ ہݨ اے پٹ۔ نہ، اے تو اپݨے پٹ۔ پٹو، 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 پٹو۔ کھوتا۔ اوئے ہوئے ہوئے۔ اڄ تاں میری جسم وچ اتنا درد ہے نا، یقین کرو، ݙس نہیں سڳدا، کیونکہ ہک تاں میں ٻہوں زیادہ سفر کٹے۔ 7:15 اتھوں نکلا ہمی تے 12 وڄے آ پہنچاں۔ کتنا بݨ ڳیا؟ 3 توں 5 گھنٹے۔ مطلب کہ میں اتھاں آرام کوئی نہیں کیتا۔ بس انہاں کوں اتھوں چاتا میں موٹر سائیکل کوں کک ماری دوبارہ تے ولدا واپس۔ گھم، گھم، گھم کے ہک جا تے ونڄوں، راہ بھل ونڄوں، وت ٻئے پاسے۔ ہݨ ٹائم تھیندا پئے 5 وڄ چکی ہے تے سوا گھنٹہ پئے حالے افطاری دے وچوں۔ اچھا، سوشل میڈیا تے کافی ݙینہاں دا ہک رولا مچا پئے کہ اقرار الحسن نے خطیب کوں بے نقاب کر ݙتے، فلاں نے فلاں کوں بے نقاب کر ݙتے، فلاں نے فلاں کوں بے نقاب کر ݙتے۔ ساݙے چوک منڈے دا ہک پیر ہے، نکا پیر دے ناں توں شاید تساں ڄاݨدے ہو، تے میݙے توں ودھ اوکوں کوئی نہیں ڄاݨدا۔ تے میں چاہواں تاں میں وی مختلف ویڈیوز بݨا سڳناں تے لوگ میݙی ڳالھ دا اعتبار وی کر ویسن، کیونکہ میں اوندے علاقے دا۔ لیکن اے چیز میکوں زیب نہیں ݙیندی کہ میں کہیں دے عزت تے کیچڑ اچھالاں یا کہیں دے پچھوں لڳ کے میں خواہ مخواہ ویوز گھناں۔ نہیں بھائی، کوئی ضرورت نہیں۔ اکثر لوگ، اکثر نہیں، بہت زیادہ لوگ اوندے پچھوں وی لڳے پئن، اوندے خلاف وی ویڈیو بݨدے پئن، پلانٹڈ انٹرویوز تھیندے پئن، سب کجھ تھیندا پئے، یہ وہ۔ لیکن میں ایں چیز کوں کݙاہیں پریفر نہیں کریندا کہ اے مطلب کہ کہیں دی عزت اچھال کے ویوز کمائے ونڄن تے کمائی کیتی ونڄے۔ ہر کوئی جیڑھا سوشل میڈیا تے کم کریندا پئے، او اپݨا نصیب گھندا پئے۔ کوئی کہیں کوں مطلب کہ ایکسپوز کر کے یا کہیں دے خلاف ویڈیو بݨا کے تے ویڈیو بݨا کے ویوز گھن کے تے پیسے کماوݨ اچھی ڳالھ نہیں۔ تے اگر میں وی ویڈیو بݨاواں نا، میݙا 2011 توں تعلق ہے ویلے منڈے دے نال۔ تے جݙݨ نکا پیر وائرل تھیا ہئی، ویلے منڈے دی وجہ توں وائرل تھیا ہئی، تے میکوں سارا پتے، سارے انٹرویوز کراوݨ والا میں ہونا ہمی۔ تے میکوں ساری سٹوریاں دا پتہ، لیکن میں کݙاہݨ وی ایں چیز تے ویڈیو نہ بݨیساں کہ یار اے تھیا، او تھیا، نہیں۔ ہر کہیں کوں اپݨا شیشہ ہے تے ہر کہیں کوں پتہ ہے کون کتنے پاݨی اچ ہے۔ میں ایں چیز کوں کݙاہݨ نہ اے کریساں کہ میں کہیں دے اتے ویڈیو بݨا کے تے ویوز گھناں تے کہیں دی عزت اچھال گھناں۔ تے میکوں ݙو چار ویوز مل تاں ویسن، لیکن یار چند بندے دے وچ نا میݙی عزت خراب تھیسی۔ ایندی وجہ اے ہے کہ بس چپ کر کے انجوائے کرو۔ افطاری کرݨ توں بعد ہݨ بالکل فریش تھیا ٻیٹھاں۔ جسم وچ درد تاں ہے، تھکاوٹ تاں ہے، لیکن پاݨی دی پیاس ختم تھی ڳئی، کیونکہ میں اتھے ٹٻیاں دے وچ موٹر سائیکل چلا چلا کے، پیر مار مار کے تاں میݙی لتاں ہی یکا درد مچ ڳئے، میݙا ڳلا خشک تھی ڳیا ہے۔ تے یقین کرو بس بری حالت تھی ڳئی ہے۔ خیر، 5 گھنٹے مسلسل سفر کیتے، گھر آیا، انہاں گھر پڄائے، انہاں دوا علاج کیتے، ولدے اور لڳے ڳئے۔ تے میں ݙرا کھڑا ہم کہ نہیں، میکوں چاچے ہوݨی اے نہ آکھن ونڄ ایکوں ولدا واپس چھوڑ آ، تاں میݙی عاقبت رل ونڄݨی ہے۔ تے اے ہے اڄ دی ساݙی روٹین، ہلکی پھلکی روٹین تہاݙے نال شیئر کیتی سے۔ روزے دے وچ ڈھیر ولاگ نہیں بݨدا۔ تے بس میݙا سمݨ دے پاسے خیال ہوندا یا میں آہدا ریلیکس رہواں، کوئی وی اوکھا کم نہ کراں جیندی وجہ توں میکوں روزہ لڳے۔ تاں اے ہے ساݙی اڄ دی روٹین۔ تے وت ملسوں انشاءاللہ کل نویں ولاگ دے نال۔ امید ہے ساݙا اڄ دا ولاگ تہاکوں چنڳا لڳا ہوسی۔ اڄ دا ولاگ چنڳا لڳے سجݨ کوں سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر کریسو۔ تب تک کے لیے اللہ حافظ۔